بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع توبہ کنگ ءِ فضیلت ءِ بابتا انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنیت، انچو کہ سنن ابن ماجہ ءِ حدیث ایں، کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون۔ ہر یک انسانے خطا کار انت اے روہی زمین سرا۔ چوشیں انسانے نے کہ آئی گوما غلطی نہ بی۔ انسان فرشتہ نہ انت کہ آئینی متعلقہ رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت فرشتہ کرامانی متعلقہ، لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون۔ لیکن انسانانی گوما انچو کہ ما زانیں غلطی بی، گناہ بی، کوتاہی سستی بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون۔ ہر یک انسانی دنیا تہا خطا کار انت اور بہترین خطا کار ہما انت کہ آ اللہ ءِ بارگاہا توبہ و استغفار کننت۔ تو انسانی وہدے کہ آئی دستا کہ گناہی بیت، کوتاہی سستی بیت، آ بایدیں مایوس مہ بی، ناامید مہ بی۔ مہربان رب آ سبحانہ و تعالی کہ غفور الرحیم انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنی، گوشتی، انگا شما گناہ مکنے تو رب العالمین سبحانہ و تعالی شمارا بارت و دگہ مردم کاریت۔ آ گناہ کننت، اللہ ءِ بارگاہ توبہ و استغفار کننت، رب العالمین آئینی گناہ بخشی سبحانہ و تعالی۔ اور اے حدیث ءِ معنی اے نہ کہ والعیاذ باللہ انسان گناہ بکنا، گوشی صحیح مسلم تہا است کہ انسان گناہ بکنا، نہ، والعیاذ باللہ یکی اے وڑا مسمجی۔ اے حدیث ءِ مفہوم چو اے وڑا ایں، انگا انسانانی گوما گناہ بیت، نی آ بایدیں ناامید مہ بی، یک مہربانیں ربے ہا تو اللہ ءِ بارگاہ گوں صدق گوما، گوں اخلاص گوما، گوں یقین گوما، انگا رب العالمین بارگاہ تو توبہ و استغفار بکنے، رب العالمین تئی گناہ بخشی سبحانہ و تعالی۔ رب العالمین بخشوکیں سبحانہ و تعالی، غفور انت، رحیم، رحم کنوکیں، توابیں، توبہ قبول کنوک انت سبحانہ و تعالی۔ و ہمے وڑا صحیح مسلم ءِ حدیث ایں، اے حدیث قدسی، اللہ سبحانہ وتعالی حدیث تہا ارشاد فرمائنی، یا عبادی انکم تخطئون فی اللیل والنہار وانا اغفر الذنوب جمیعا فاستغفرونی اغفر لکم۔ اے منی بندہاں، شما صحب و شپا گناہ کنے، شمارا چے غلطی بی، کوتاہی سستی بی، اور من درستیں گناہ معاف کناں، لہذا فاستغفرونی اغفر لکم، چہ منا چے دعائے مغفرت بلوٹے تاکہ من شمے گناہ معاف بکناں، تاکہ من شمے گناہ ببخشاں۔ بلکہ رب کریم سبحانہ و تعالی شپ آخری حصہ وہدے کہ آسمان دنیا کہ سبحانہ و تعالی توار پر جنت، انچو کہ صحیح بخاری حدیث ایں، ہستیں چوشیں انسانی کہ آ دعائے مغفرت چما بلوٹی، ما ای گناہ معاف بکناں، من یستغفرنی فاغفر له۔ تو وہدے کہ انسانی زانت کہ مئے رب مہربانی سبحانہ و تعالی، کریم، رحیم، رحم کنوکے، غفور، بخشوکے، معاف کنوکے سبحانہ و تعالی، توبہ قبول کنوکے، آ انسان ناامید نبی، آ انسان مایوس نبی۔ و رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ذکر کتا کہ رب العالمین آ وتی بندہاں دوست داری کہ آ رب العالمین بارگاہ توبہ و استغفار کننت۔ انچو کہ رب العالمین فرمانے سبحانہ و تعالی، ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی پسند کنت وتی ہما بندہا کہ آئی گوما انگا گناہی بی، پدا آ آئی گناہ چے اللہ بارگاہ توبہ لوٹی، اے گناہ یل دنت۔ صحیح بخاری، صحیح مسلم یک مشہوریں حدیثے کہ انسان گناہ کنت، پدا اللہ بارگاہ توبہ و استغفار کنت، رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، منی بندہا گناہی کو اور زان کہ یک مہربانی ربی آئی ہست کہ آ آئی گناہ معاف کنت۔ پدا ہمے وڑا انسان گما گناہ بی، پدا اللہ بارگاہ توبہ و استغفار لوٹی، پدا رب العالمین ہمے جملہ ارشاد فرمائنی سبحانہ و تعالی کہ منی بندہا گناہی کو اور آ زان کہ یک مہربانی ربی است کہ آئی گناہ بخشیت و معاف کنت، آ اللہ بارگاہ توبہ و استغفار لوٹی۔ دا کہ حدیث آخری پدا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ قد غفرت لعبدی فلیفعل ما شاء۔ انسان حالت انگا ہمے وڑا انت، انگا آئی گوما گناہی کہ بی، آ اللہ بارگاہ توبہ و استغفار لوٹی، آ بزاں یک عظیم خیری تہا انت۔ تو ما ہر یک انسانی گوشاں کہ آئی گوما گناہ بی، کمزور بن، بیچارہ نفس غلام بن، ما گوشیں کہ ناامید مبے، مایوس مبے۔ شمارا یک مہربانیں ربی ہست سبحانہ و تعالی، آ رحیم شمے سر رحم کنت، غفور شمے گناہ بخشی، آ شمے گناہ معاف کنت، آ توابیں سبحانہ و تعالی شمے توبہ قبول کنت۔ تو ہمینچو انسان تی گوما انگا گناہ بی، تو توبہ و استغفار بے حال مکن۔ توبہ بکن اللہ بارگاہ، استغفار بلوٹ اور مایوس مبی۔ اور رب العالمین سبحانہ و تعالی تی توبہ قبول کنت۔ و بہتر ہمشیں، افضل تر ہمشیں، انگا یک انسانی انگا گناہ کو، ای دستا انگا گناہ بیت، آ دزماز بگری، اللہ بارگاہ دو رکعت بوانی، پدا استغفار بلوٹی، تو رب العالمین سبحانہ و تعالی ای توبہ قبول کنت، ای بخشی۔ بلے ہو انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی دستا انگا گناہی بیت، پدا آئی دزماز گے، آئی اللہ بارگاہ نماز ونت، دو رکعتی ونت، پندا آئی رب العالمین بارگاہ توبہ و استغفار لوٹے، رب العالمین آئی گناہاں بخشیت، الا غفر اللہ له، رب العالمین آئی توبہ قبول کنت اور آئی گناہاں بخشیت سبحانہ و تعالی۔ و ما بزانیں کہ توبہ لہتی شرط و شروط استاں، اے لازم موجود بباں وہدے کہ انسان تو اللہ بارگاہ توبہ کنے۔ اور توبہ اولی شرط ہمیشیں، انگا یک انسانی دستا یک گناہے بی تو انسان فوراً کوشش بکن کہ گناہ یل بدے۔ اے وڑا نہ بی کہ تو شما اللہ بارگاہ توبہ کنا تو ہمے گناہ کنگا ئے تو شما توبہ کنا، نہ، اے وڑا نہ بی۔ تو عربی تہا گوشنت الاقلاع عن الذنب، اے گناہ فوراً یل بدے۔ تو زانت کہ تئی گوما گناہے بیت، غلطی بیت، تو اے گناہ فوراً یل بدے۔ اولی شرط ہمیشیں۔ و دومی شرط ہمیشیں کہ انسان پشومان بہ بی کہ آئی گوما اے گناہ بیت۔ حدیث تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الندم توبہ، پشومانی یک توبہ اے۔ اگاں انسان پشومان بی کہ آئی گوما یک گناہے بیت، آئی یک مہربانیں ربی نافرمانی کو سبحانہ و تعالی، گو صدق گوما، گو یقین گوما، آ پشومان انت کہ آئی رب العالمین نافرمانی کو سبحانہ و تعالی، آ وتی نفس غلام بیت بیچارگ، تو رب العالمین سبحانہ و تعالی توبہ قبول کنت۔ تو دومی شرط ہمیشیں کہ انسان پشومان بہ بی کہ آئی گوما اے گناہ بیت۔ سیمی شرط ہمیشیں کہ انسان ہمے چیز ارادہ و دل تہا ایر کنت، ہمے چیز ارادہ کنت کہ آ اے گناہ نیمگا پد رندا واپس نہ رو، اے گناہ پد رندا نہ کن۔ تو اے سئیں شرطاں توبہ اے۔ و ہمے وڑا یک شرطے زیادہ کنگ بی، انگا انسان ء یک انسانی حقے گوں، یک مخلوقی حقے تو وارتگ، تو لازم گڑا اے حق ء پدا واپس بکن۔ اے سئیں شرط پندا کافی نہ۔ عربی تہا گوشنت کہ رد الحقوق کہ نہ رد المظالم۔ تو انگا یک انسانی وامدار ئے یا کہ نہ تو یکی غیبت کتا یکی ئے، تو انگا چغل خوری کتا، تو اے انچیں حقاں اشانی تعلق گوں مردمانی گوما ایں، گوشنت حقوق الآدمیین۔ تو اے ترا واپس کنگی ایں پدا۔ برو آ انسان کرا بگو، من تئی باپشتا ہبر کتا، غلطی سرا منی گوما گناہے بیتگ، مئے رب العالمین معاف کنوکے سبحانہ و تعالی، تو منارا ببخش کہ منی گوما اے حرابیں کار بیتا، تاکہ رب العالمین ترا ببخشی سبحانہ و تعالی۔ و ہمے وڑا یک انسانی انگا تو وامدار ئے، آئی واما واپس بکن، یکے تو انگا حق وارتا، برو پدا حقا واپس بکن۔ تو چارمی شرط ہمیش انت۔ توبہ چارمی شرط ہمیش انت، انگا یک انسانی ء یک انسانی حقے انگا گون انت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، یک عظیم حدیثے، صحیح مسلم حدیثے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی کہ رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ آئی بندہ آئی بارگاہ توبہ و استغفار لوٹیت، توبہ و استغفار کنت، رب العالمین خوش بی سبحانہ و تعالی۔ پیغمبر یک مثالے دا، تو پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اے جو سواری انت انسان ء کہ انسان ء اشترا وتی درستیں چیز لڈتگاں، وتی ورگ، وتی چرگ، درستیں چیز، اور انسان یک گیابانی آئیں، اور اے سواری انسان ء شت و گار بیت، انسان ء چہ سست، انسان نی بیچارہ مایوس بی، انسان نی گوشی بیچارہ ما ہلاس بیتاں، ما ہلاک بیتاں۔ انسان کہ درچکی چیرا، درچک ساہگ چیرا آرام کنت، نی مایوس انت، آ گوشی من سواری من نرسی، ہمے حالتا انت۔ کمکے وپسی آرام کن، چماں پچ کن، گندی کہ سواری شی دیما انت، گوں درستیں سامانانی گوما موجود انت، درستیں سامان ہمیشہ کہ لڈتگ تاں وتی سواری سرا۔ اے ہمے سواری ء لگام ء کہ ہمے ہشتر ء مہارا زیریت، زیادہیں خوشی ء چہ چی گوشی؟ خوشیں انی، بے اندازہ خوشیں، گوشی کہ یا رب العالمین، تو منی بندہ، من تئی رب آں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اخطأ من شدة الفرح، اے چہ زیادہیں خوشی ء چہ ہمے وڑا خوشا کہ ایشی ء غلطی کو، شما غلطی بیت۔ پرچا کہ اے جملہ سکے ترندیں جملہ اے، رب العالمین تو منی بندہ، من تئی رب آں، لیکن اے سک بے اندازہ خوشا، لہذا ایشی ء اے جملہ گو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ ایشی ء غلطی کو۔ اللہ سبحانہ و تعالی وہدے کہ یک انسانی اللہ بارگاہ توبہ بلوٹی، رب العالمین سبحانہ و تعالی چہ اے انسان چہ گیشتر خوش بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائیں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے مثال بیان کو۔ تو شاہد ہمشی کہ مئے مرچگی موضوع توبہ کنگ ء فضیلت بابت آیا، و انچو کہ ما ذکر کتگا درس اولی حصہ ء، ما گو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ ہر یک انسانی، ہر یک بنی آدمی خطا کار انت۔ بہترین خطا کار کئے انت کہ آ اللہ بارگاہ توبہ و استغفار کننت، توبہ و استغفار لوٹاں۔ اور انسان بے ہانی بے مایوس مبی، بے ہانی بے ناامید مبی۔ انگا تئی گوما گناہی بیت تو بزان کہ ترا یک مہربانی ربی ہست سبحانہ و تعالی کہ آ گناہانی بخشوک انت، گناہانی معاف کنوک انت، رحم کنوک انت، تو تئی توبہانی قبول کنوک انت سبحانہ و تعالی۔ لیکن تو وہدے کہ اللہ بارگاہ توبہ لوٹے، بے حال مبی کہ توبہ شرط و شروط لازم موجود بباں، نی رب العالمین سبحانہ و تعالی تئی توبہ قبول کنت۔ تو اے بہرحال مئے مرچگی موضوع ات و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں وتی بارگاہ گوں صدق و اخلاص و یقین گوما توبہ کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔